Ils ont forgé سياسيا. اللي مبوسيه يروح للحيط يبقى يروح. انا ما نخافش. انا كي نهضر كنت حاط السيد هاهو، كنا مكلفينو ب la billetterie dans trois matchs، لمنا 900 مليون. جا هو قال لك non، نحكم انا la billetterie. Eh ben il se fait casser les dents. كان واش قال لكم؟ قال لكم سوسو قال لي les supporters ما تشريوش les billets، les billets. قال هكذا. Eh ben نعطيك. ما قالش سوسو. قالوا انا نعطيك دليل واضح. الماتش تاع الموك، قلت ال supporters ما تشريوش les billets ولا ما قلتش؟ قلتها يا اخي. Eh ben les supporters راحوا شراو les billets. Et malgré c'est le MOC qui encaisse l'argent، و les supporters ما حبوش ياخذوا راي وراحوا يشريو les billets. Donc ما ندرقوش السمش بالغربال. Le CSC ça sera le club pilote. درك جميع اللي عنده مشكل يبان خلو ils vont suivre CSC. درك réunion، اسمع، tu as engagé ب l'article 14 باللي تفينونسي l'équipe jusqu'à la fin de l'année. اللي financer يقعد، اللي ما يفينونسيش كس. باه تحب تقعد في السياسي والدولة تعطيك الصوارد وانت تصرف؟ Non، الدولة عاد تعرف صلاحها. درك الدولة قالت لك انا اللي نعطيهم له هو يصرفهم ويقعد هو اللي يتكسر في السياسي. الدولة قالت لك لا، قالت لك انا نعطي ال club amateur، club amateur يشري les actions ويديزيني شكون اللي capable يجيري. Et le football، نحبه ولا نكرهو، c'est des chiffres et résultats. Et le CSC premier avec trois longueurs d'avance, il le reçoit. خلصت الحكايه. Et les pronostics، eh ben الشعب كامل ورانا. البارح خسرنا في الكاب، الشعب دار طريقه حضاريه، وقف، صرفقوا على les joueurs. الكاب حارو داخو، ça y est ولينا des Anglais. دركا نزيد n'annonce au nom بالناس اللي قعدوا: الحاج الشني الكبير فينا، المتحدث بوخزره، السلطات المحليه، سي فرصادو، شكون اللي نسيت اللي مازال؟ Je crois إيه صويلح مازال ما حدش القرار تاعو، يا يرجع يا يروح كيما هادو. رانا نونونسيو ال recrutement de choix في الميركاتو ب 5 joueurs من la division 1 et vous aurez les noms تاعهم à partir d'après-demain، les joueurs، et ça sera une première. وين تحكي مع زرين؟ يا اسمع، انا قبل ما نجي لهنا نقعد معاهم، انا رحت للمسؤول الاول تاع la ville، كنت عنده دركا وجيت من تم لهنا. حنا on est pour l'intérêt تاع السياسي. انا حاط السياسي في الصيف، avec tous mes respects ال journaliste اللي قال قبيلة الفا تطربك، eh ben ما تطربكش كي يعود بولحبيب فيها. بولحبيب قعد 4 سنين في السياسي، ما طربقتش ورا بعضها وخلص avec un championnat. ودركا مادام بولحبيب والرجاله اللي قعدوا معاه، je félicite الجماعة اللي قعدوا في ال comité وما خرجوش، et à leur tête الحاج الشني بالمواقف تاعو الكبيره. Eh ben السياسي ça sera champion d'Algérie تاع la division 2، حبه من حبه وكره من كره.